علیکم، چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، وش ئے؟ امید کناں شما وش ئے۔ مرچی ما روگاں تربت بازار ءَ شاپنگ ءَ، بس چارگ ءَ بے۔ خبر کینچی زیرے نا۔ ساری جمعہ کی تمہیں جابس۔ کان تو بیا من شریں کینچی گونڈیں بدے۔ کینچی زیریں۔ چرا؟ اے چیچو والا ہے؟ یہ 120 ہے۔ 120 انچی من سر ٹاپ کنگی۔ کم و شریں کینچی من بچار بدے۔ سر ٹاپ ورستا؟ سر ٹاپ کنگی نہیں، کسانی من۔ کم، کم منگا 180 والا نا، منا کمی کسانی نہیں کار۔ چیچو والا؟ 150 والے۔ منا نی بس ہیں۔ شما کا کینچی ہے؟ دوئیں نا؟ اے نا، یکے نا۔ یکے وشیں۔ یکے ہمشی کینچی ہما کن۔ آر بھی ہما دوئیں نا۔ اڑے کینچی ہما کن، اڑے ایشی تو شکا زانا، اڑے صدا دے گئے، او ہمشی ہما کن۔ ارے چاریں نی کلا سرا کنی چاریں۔ اے کلا و گانا ہی کلا ہی۔ یو یو ہنی سنگھ، آؤ نا۔ ہمشی ءَ چہ کش پنچ گڑا۔ صحیح ہے۔ چہ درائیں چیز اوکے ہیں، برابر ہیں۔ جی ہاں، بالکل۔ چہ پچ کن۔ چہ چیچو کانا مانی نا، اے چیز زانگ بہ باں۔ بلے 1000 تو باز مہنگا دے گئے۔ اے پدا یک پوشی۔ منا چونا سمپلی ٹریول ہی واسطہ زیرگی نا، کسان کینی بی بی۔ اے شہر رہیں دگہ زیادہ پنچایتی پنیش۔ لاسٹ چیچو گوشے شی؟ 800 و انگا مہنگا ہیں۔ تو اوکے، منی گوز کلا ما سرا کتا، اے منی پرانے، اے منی بیگ ہیں۔ اور شما یجا کنا۔ دست یکی چون کنا۔ ما ہمشیں راتکگاں نی آنتر پسند کنگا وتی واسطہ۔ ما ہمشی اتکگاں ادا وتی واسطہ آنت پسند کنگا ہیں۔ شی نامی سلالہ سلطان نا۔ آشا، اے یکی منا اے دوست بیتا، یکی سلطان سلالہ مسقط گیں۔ اور اے اوں پسند ایں ہلکا ہلکا، بلے چاریں باریں مئے گوما چون بی، چی قصہ بی۔ پیوساں من اے زرتگاں۔ نی منی دکان چون ہے وہ ہمیش ایں۔ اور ایش ایں، ہر یکے کئے گڑا ادا بے۔ چہ امداد گفٹ سینٹر۔ پوزی بکنے، پدا بچارتی۔ مطلب اسپورٹ دکان ءَ، گڑا جرسی اے وش ایں، اے من ءَ دوست بیت۔ لاسٹ ءَ تو شی چیچو گوشے؟ لاسٹ ءَ تو گوشے آخری، آخری فائنل 600 روپے۔ نہ، فائنل 600 مکن۔ فائنل 600 سر۔ تو کم، تو انگا کم کن، من دو زیرگی ہیں نا۔ تو دو زیر سر، ہمیں ریٹ ہے، کمتر من وارا نہ کر سر۔ 1200، دو من زیرا۔ آخری 1200۔ 1200۔ اتکا میڈیکل ءَ وتی سامان سیٹنگ کنی، گولی، شان، شان دگہ چی پش کپتگ۔ من پیداک تو من سنگتے رست چاروکے۔ او اے بند ہوا۔ نوں اتکی لوگا شما اور مزاق کناں۔ توکا کہ ہستی من زرتگا یک بیگے، اے بیگ یک برے گوشتی 1000، منا کپت تقریباً 600 روپیہ آیا۔ اے گود ما زرتگاں۔ شما ٹوہر چہ بات کایاں دو چائنا۔ اے ما میٹرے 250 زو، بلے من گو لاسٹ گڑا گوشتی 230 ترا گراں۔ ہاں، اے 5 میٹر ایں، اے گود۔ اے میڈیکل سامان آں۔ گولی و پٹی و اے درو ہمیشاں۔ سردردی گولی و دل خرابی گولی، اے ہمیشاں۔ اور یک انترے ما زو، اے انتر منا کپتگا 400 روپیہ یا۔ منا پجہ یارت، منا 400 داتی، چونا ایشی 400 نہیں۔ اے من زرتاں یک شکے گوں اشیا، اے من 100 زرت۔ اشی گوشتگا کہ، اشی چیچو گوشتگا؟ اے مانے، اے شما دیما چارتگا کہ اشی چیچو من بے حالاں۔ بلے من 600 زوئی لاسٹا۔ اور دگہ چی آں؟ کلاہ کہ مچیں، اے کلاہ، پیسر منی کلاہ کہ ہستیں، اے بیتا۔ اے کلاہ ما زرت 200۔ گوشتی 250، پدا گوشتی 230 بدے، من گو نہ تئی گپیں، نہ منی گپیں، 200 نہ بزیر پارگے۔ اے بیتاں درست منی ٹورے انتر ساز و سامان۔ ما ماشاءاللہ وشی سلامتی اتکیں لوگا۔ نی ادا چے شما زانے منی ولاگ ختم ایں۔ اور شما چیز ہم دیستاں کہ من چے زرتگا۔ دیما یک شوقیں ٹورے منی ہستیں۔ اور آ ٹورے ویڈیو شمارا دیما رساں انشاءاللہ تعالی۔ ہر کجائے سلامت باتے۔ اللہ ءِ میارے۔